إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، إيقنا أبوليين كين يقرسي خين يخاران تنا. الصلاة أمانة عليك وعالج بها همومك. صلاة أمانة رب سر خايه إذا خنا تلتشود أياد خيف والآني جتشور راسينا. فيا أيها المسلمون، يا أمة إسلاما، اعلموا أن الصلاة من أعظم أسباب السعادة. صلاة نكوني إر قدوان المنا ما إسام ملكا الراي وراحة للبال. إر قدوان قلبينا ما هاربا فتشيس الراي قلبي يا قبدو واني يا دراها فليس صلاة. ولذلك جعلت قرة عين النبي صلى الله عليه وسلم في الصلاة. دسين إجا قمتشور رسول صلاة خيسة تات يادا أفور الرا يادا الرا أفور فرجون صلاة خيسة الرا قمتشون قدون صلاة خيسة تات رسولا. وقرة العين فوق المحبة، فإنه ليس كل محبوب تقر به العين. دسين جاهو قاجنو وان جالتني أوليتو وان اتجدسنا مجدتو كل وان جالتني اتجدسنا منجد هاتهم مو. وإنما تقر العين بأعلى المحبوبات. الرجبا وان جالتني اتجنا ما دسجد. وهو الله سبحانه وتعالى. سلاني وان اتنمدهيس ربي النمدهيس الرجبان جالتما المنما ربي. وما يقرب إلى الله وان قر ربي النمدهيس الرجالتم الرجبا وان نمني جالتوت. والصلاة أمة الإسلام من أعظم ما يقرب إلى الله سبحانه وتعالى. الرجبا وان المن ما ربي التنديات صلاة. ومن أعظم ما يريح النفس. الرجبا وان لبون ما تعبار هاربا فتشيسوت. المن ما هقا قر ربي ديبي الله أكبر جي فاتحة قرؤون ربي ساق فارسي ايغنا مات الله أكبر جي جلبرت هقا قرأت قلبي سا ربي وجين ديم ربي وجين ها سواد أجرا أكنا من مجبا فرمات إساق أبوت بالبلتوت. وكان النبي عليه الصلاة والسلام نبي محمد نتي يقول لبلال بلال نكجو يا بلال أرحنا بالصلاة. يا بلال تعبان هدون نمدت مي صلاة نار نبافتشيس صلاة نسين سيسيجو هقو صلاة السين نهار بافنا مي صلاة نهار نفرتشيسجا. رواه أحمد وأبو داود وصححه الشيخ الألباني. فيا أيها المحزونون، يا أمة يا النرخد الذي أثقلته الهموم وري ياني إسان التؤلفاته أكته قرقر ولا لراحتك في الصلاة. صلاة الدم يسود أدو سقد راحنت صلاة خيس جرت ربي اتهمتشون قر ربي اتأكنما بالبلتيتي صلاة السينيتي إياناتي صلاة خيس ربي اتخن. ويا أيها المقلقون الذين سيطر عليهم الخوف والرصدات صدان حساب مليت حسابا به يو صدات حتى دو ألبون لي يو صدات يو خاهري خيتر يو صدات يعني جبان كان جت سد في أمنك في الصلاة. نجين خي صلاة خي سجرا فسارع إلى الصلاة. قرى صلاة تددف صلاة السنن. Yaanni salaataan duraa sirraa haffallata yoo dhugumaan ati salaata san sagadde. ولذلك كان النبي صلى الله عليه وسلم نبي ربي نتي إذا أحزبه أمر دبين سياتشفت توكو هقا إسا مدت نبي محمد دبين سياتشفت توكو هقا إسا مدت أفزع إلى الصلاة قرى صلاة في قدت في وضعتي صلاة واني سياتشفت أدوين كماليت جباتشو تهو أمرين توكو خيسا ياتشسو خلبو ساتيف صداتو تهو هقو إسا في والأنسخنا مالي صلاتان والآنمتي روحي يقارفت يقويات والنئسي والآنا صلاتات والآنا مالف والنبراتي ما دا أولتوس والنئسي والآن انجرم دوان يادا دوان رفاتودا مالي صلاة يجو توضأ واستقبل القبلة وصلي لله ركعتين وضوء قبلة قرقلي ركعة لما ربي في صلاة ربي سرايا فليس يجو إنكم دواته خنو نبي ربي اتدلقتار أجر ويا من ضاق صدره يا نمقم تسار بطي يا دراكته واللال واضطرب فؤاده خن أنيسا هلت يا نر خطونا أقول لك سعادتك في الصلاة ملكنت صلاة خيس جرت وعالج فؤادك بالصلاة أنيت صلاة والآن صلاة صلاة وضعت صلاة صلاة ربي يا سر ديم سسا. فالله سبحانه وتعالى يقول واستعينوا بالصبر والصلاة واستعينوا بالصبر والصلاة غرغار سفدا يا دنيا آتي في دبي أمري توكو خن odoo arkadhee jechuudhaaf yaaddoo sanitti sanirra gargaarsifadha obsaan gargaarsifadha salaata heddummeessuun gargaarsifadha salaanni yaada namarraa oofaa jaa rabbiin. وأنت يا أخي السجين يا من تقاصى يا أبوليس أخي خيادان إمام يقاو خيدا خيس جرت خطابا أدى جنكمانا جرت يا من فقد الأهل والأحباب يا نمو الرافي جاللو سادبه برادؤنا يخاو غرتي ركو خيس دراسينني خسني ركت راحة قلبك في الصلاة قلبين تسن الرايادة سن الراها ربافتشو صلاة خيس جرت قرى صلاة الديبي. قال الله تعالى ولقد نعلم أنك يضيق صدرك بما يقولون يا نبي محمد وان الرب أرمسين ججو خنافي قمت تيري باتي أكمت كاننا أنجا أنججون ست سنت ججون تنبينا أكاتي وان نمنسين الرب سخن الراركة تسبينا فسبح بحمد ربك تصانيف الرئيسي ربي قل كل ليس فارو ربي اتقن دومسي ربي خيتي صلاة فارو ربي اتقن دومسيتي ربي خي قل كل ليس ذكري قولي وكن من الساجدين ور صلاة الراتي صلاة السين خنقفات دواسي تهملي ونبرا ونيادر دواتهم جرتو قمن ديبي يجين وعبد ربك حتى يأتيك اليقين ربي خي قبري همدو تسدفتت تنمان أجين جتشو. كيف تشكل وحدته يا أخي أكمتي أنين أمنا وجتشو فاهمتا والصلاة خير أنيس حال صلاة الرجال شريخنا ما بوهر صوت يجرون صلاة أن بوهر توي خب أنجري يتيا دويتا كيف تشكل وحدة كيف تشكل وحشتا أن أمنان جري يتشو أكمهمتا. والله تعالى والله سبحانه وتعالى جليس من ذكر حال ربي سوجين جرو ربي إنما إسذكره وجين جر إن الله مع الذين اتقوا والذين هم محسنون ربي إنما إسذكره وجين جر فاذكروني أذكركم نيادت أنا دبتا أني سنين دبتا. Wa aniisu man naajaahu, Rabbiin booharsaa nama isatti lallabateeti. Yaa Rabbi, kanaan jiraatii na dhaqqabi je'ee nama isan lallabatee sani rakkoo qalbiidhaa maaliifi himatte? Man mithluka yaa akhii wa anta tadkhulu ala almuluuk fi ayyi waqtin tashaa duuna isti'dhaanin min ahadin. Eenyuun namni akka keetii jiramee yeroo feete keessatti kan nama hayyaman gaafan, yeroo feete keessatti mootii dura dhaabbatte, mootii irra seenuu dandeessa, haajaa tee mootii keetitti himachuu dandeessa yeroo feete keessatti. Falaa hujjaaba walaa hurraasa, namni gaddeebii siin jiru hin jiru. Afadhu booda iyyannaa kennattaa namni siin jiru hin jiru. Yeroo feetetti iyyannaa tee Rabbii guddaadha kennachuu dandeessa. Eenyumee namni akka keetii? Odoo mootii duniyaa ta'e dura dhayxe, yaquuluuna laka intadhir, waa xiqqoo dhaabbadhu siin jedhan. Guyyaa ooltee guyyaa boruufaa deebi'i siin jedhan. Eenyuun namni akka keetii ka mootii dura yeruma ol ka'etti dhaabbatee haajaa isaa himatu, ka iyyannaa isaa yeruma fedhe kennatu eenyuu jirame? وأنت الذي تقرر إنهاء الزيارة. أستين أمان ترى خلاص يا حاجاتي يهمد في تد يروتي يجيفد نين دي مجتو سما برجرت وقا ربي تينا دابدفته هنگن انديشو يمتت hogguu yeroon hoggaa dadhabde kaatee deemta. Maamma deemta maa yeroon hin deeminii namni siin ji'u hin jiru. Rabbii kana dura jirtu. Falbaabu maftuuxun laka, hulaan siif bana, namni irraa si deebisu hin jiru. Walkhayru mamnuuxun calayka, khayriin siif kennamaadhaa jira. قال الله سبحانه وتعالى في الحديث القدسي، ربنا حديثا في دبة خيس النجا: قسمت الصلاة بيني وبين عبدي. أني صلاة أنا فاتحاتنا إدو خيا في إدو قبرتشاتين قودي بكلمتين الدام باسي فاتحاتا، نصف لي ونصف لعبدي. Cinaan tokko tiyya, faaruutiyya qabdi faatihaan tun cinaan tokko. Cinaan tokko immoo kadhaa gabrichaa qabdi, waywaata gabrichaatiif keessaa qabdi. ولعبدي ما سأل، قبرتي غيا وان كدت هندن بلا هركتا. فإذا قال الحمد لله رب العالمين، يقو قبرتي الحمد لله رب العالمين جي، قال الله سبحانه وتعالى حمدني عبدي، قبرتي غيا برنا فارسي جئته قبرتي فاروسا سندبتاف. فإذا قال الرحمن الرحيم، حقوق قبرتي الرحمن الرحيم جاء فاتحة قرب، قال الله أثنى علي عبدي، قبرتي خيه الدودنا داديجا. فإذا قال قبرتي حقاج مالك يوم الدين، مالك يوم الدين جاء فاتحة حقا قرب، قال الله سبحانه وتعالى مجدني عبدي، قبرتي خيه نقدسجا. فإذا قال إياك نعبد وإياك نستعين، يقول قبرتي إياك نعبد وإياك نستعين أرون، قال الله سبحانه وتعالى ربي ولا نجا، هذا العهد بيني وبين عبدي. كنوا قبرتي خي بالما سيني وانا فانين دبة قفامتي بالما ناسيني. ولعبدي ما سأل، قبرتي خي وان بربادها أركته يجا بالما سينو ريتون إياك نعبد، ربي أنسمالين قبر سيمالين قرقار سفردون مبرات هاجم خنوجا بالما ناسينو رجرا قبرتي خي خوان بربادها أركته هيجا. فإذا قال اهدنا الصراط المستقيم، قد أن قبرتي سراء قلم اهدنا الصراط المستقيم، قبرتي وقاني فيجي هما غير المغضوب عليهم ولا الضالين هم جود. قال الله سبحانه وتعالى ربي ولا نجا، هذا لعبدي. خنان قبرتي هاتات خراج اللو يا رب نقجلت خراجا لننقم خراس نقيش يا رب الرنخاي جنان قبرتي هاتات دبين كن. ولعبدي ما سأل، Gabrichi kiyya waan barbaade hunda haa arkatuu ja'a jechu Rabbiin. Hogguu tana maali Rabbiin gabrichaan wajjiin jira. Tanaaf salaanni Rabbiin mataa bahuu Rabbitti iyyannaa geeyfachuu kanaaf ta'e. فالصلاة قرة المحبين في هذه الحياة الدنيا. صلاة إجا والرأي صلاة جالتو دسقنا لما فيها من مناجاته من لا تقر العيون ولا تطمئن القلوب إلا إليه. إنيوني متابه نجرة نما إجي تكلين هنجمن نما قلبين تكلين أفورا فران يو غرسا ديبت ملي. وهو الله سبحانه وتعالى ربي والآن ناس أجرا. ولا سيما في حال السجود في الصلاة يقو أدل فخايا جرفا دعاء قبلمون وان دبتن قبض. وتلك الحال أقرب ما يكون العبد من ربه. حال لفخايه لما أدخايه جرسون قد أتنسر قبرتشا في نفنه إرديه وني قبرتشي ربي التدهاتو يروسن. ومن هذا قول النبي صلى الله عليه وسلم صلاة كانت أنا النبي محمد جاء بلال يا بلال أرحنا بالصلاة ربي تينا خننا يا درا ينا ربي كننا مي صلاة نار نبافتشيس صلاة ننك يجون أكن الراتي. فعلم بذلك خنان بكم يجرى أن راحة النبي صلى الله عليه وسلم في الصلاة هفور بافنان قمتشور رسول صلاة خيست. فأين هذا من قول القائل ما نبينا كنجا سلاني تابارها ربا فتشيسا نمني قرين فانو جتشقني في جتشنا ما قرين هنقم تقدام فقو نصلي صلوا بنا ونسترح دفعنوا سجد هفور فرنا صلاة الرأي صلاة الرأي هفور بافنا صلاة نوها نما جنكاتي الرأي هفور بافنا دفعنوا سجد جتشوفي صلاة ننقى صلاة خيزت هفور فرنا صلاة نوها نسان هفور بافتني جتشون غراغرمان سا هنغمي يجو. فالمحب والري صلاة جالة راحته في الصلاة هفور بافنا صلاة خيزت. والغافل المعرض عن الصلاة نمت جدر مانو صلاة فين خربي سان فين ليس له نصيب من ذلك. هفور فرنا صلاة ما في دوسن قمتشو صلاة ما في دوسن الرا قودة كلين كم قودة كلين كم. بل الصلاة كبيرة وشاقة عليه صلاة إسرت كان جبات أكاني الرت الفات إذا قام فيها يقو صلاة الرا قر صلاة لفاخه كأنه على الجمرة قام أكن مجئل الرد ميل لفاقورت نهفت نأم موت. فالله سبحانه وتعالى يقول وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى يراؤون الناس. جر منافق توتا صلاة في يقال لفاخان قاموا كسالى إفتانا لفاخان أكمت صلاة وانا قجيز أكمتانا جانيد درك أمان لفاخان ربي تراها مؤمن صلاة خيزة دركتوسن سببا كفر ما ساتب الراج أفجتشو. جر منافقة هن أركض صلاة خيزة لفاخانان هفنا صلاة إيرومنا صلاة صلاة نقول اتديرا فكات شرا أكنمج إلي الرد اتفكات حتى يتخلص من أهم دفيف الرا صلاة سنفتوتي. وأحب الصلاة إليه الرجالة ما صلاة نمكسي نمربين هم كيس سنبرت أعجلها الرقباب دو صلاتات فإنه ليس له قرة عين فيها. صلاة خيزة دسي تكلم كبو جالل صلاة كبو ولا لقلبه راحة بها قلبي ساتف صلاة خيزة ربا فنان هنجرت. وإنما هو متعب بالصلاة صلاة خنان چنك أمار إني ادو إسا چنك صلاني صلاني نما إدان صلاني قن نما قمتشو طوفي في نما قمتشو طانيف كم مؤمن توتاف قمتشو منافق أفمو. Ta abaare jechuun akka balaan laal. Maaliif sawaabarraan kajeelu? Rabbiin waan kana naafi qeebala je'ee kajeellaan qabu jechuudha. ولذلك قال تعالى ربين أولان تنافوجا واستعينوا بالصبر والصلاة. دنيا تنخيز هنجرتن أبصافي صلاة سنة داه الدميسو ياد دنيا رقرقار سفرنا، وإنها أمو صلاة في صبر سن لكبيرة الفات لا قبادة إلا على الخاشعين. مؤمن توت الريوتات ملي نما إيمانك أبو قفات صلاة اتسين ونقمد، نما إيمانك أبو قفات صبريك أبات ملي نمنخون صبرين قبن جتو إرتو الفات صلاة وصلاة دندونين سقدجو. والصلاة التي يؤديها كثير من الناس. صلاة الرهدون نما صلاة نتبدب النخن صلاة الرهدون نما جيسومت بلا روح ولا خشوع ولا طمانينة. صلاة طمانينة زكي خيزة كم خروه كم صلاة قطرني برادي من كنامت. فإن مثل هذه الصلاة لا تأثير لها في حياة صاحبها. صلاة أبان جرجر سيت برادي مجو تنقلبين على جرد فائدات كلين امتجاف فد. فالمقصود بالصلاة صلاة نتدبت أجر وأن صلاة الرافدم إنما هو تعظيم المعبود. صلاة ربي قدسون أفسقدا وتعظيم الله سبحانه وتعالى. ربي والآنين قدس جج لا يكون إلا بحضور القلب في العبادة. ربي قلبي صلاة خيس في دجو السبر باتشز وقال الله أكبر جت ربي وهند الرقدة فولدر ربي سنيتين جريت قلبي الديبسو. يقول النبي عليه الصلاة والسلام نبي محمد كنجا إن الرجل لا ينصرف من صلاته. نمني توكو صلاة سارة قرني قلا صلاة الراني سلامته وما كتب له إلا عشر صلاته. صلاة سارة صلاة سابك خدني بابني وصوابني وما بكتكا وفر أركت تناف أمبولي ينكيا صلاة وان جبدو صلاة جبدو خنا اتفيدتشو رقمنا يادان فرا أوفو رقمنا ور سببا صلاة بريتشي سجدي دنيا اللي اتفيدتي آخرة اللي اتفيدتي.